بزرگان محترم و برادران، اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ جبریل، تو چتو اے مجلس توکا بارے وتا شریک کنگ لوٹے؟ تو عرض کتے، عرض کتے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما اے ڈولا وتارا شریک کنگ لوٹاں کہ تاکہ ما ادا وتی ہم دل ءِ گپاں گوں شما بجناں۔ شما ہر یکے ءَ سئے چیز پسند کتا، من ادا حاضر بیتگوں، من اے ہبرے عرض کنگا اتکگوں کہ منا بھی سئے ہبر پسند انت۔ من ہم سئے چیزا را دوست داراں۔ حضور ءَ فرمان کو کہ بلے بگوش، ترا کجام چیز پسند انت؟ فرمائنی تے ارشاد الضالین وموانسة الغرباء القانتین ومعاونة أهل العيال المعسرين۔ فرمائنی کہ منارا اے سئیں چیز کہ استاں دوستاں۔ اولی چیز منا اے دوستیں ارشاد الضالین، کہ من گمراہانا راہ پیش بداراں، بے راہیں مردمانا کشک سرا آرگ، اے منا سک دوست بی اے ہبر۔ واقعی اے یک مزنیں زبردستیں مبارکیں اور ضروری ہبرے کہ جبریل ءَ بیان۔ معمولی ہبرے نہ۔ گمراہیں مردمارا راہ پیش دارگ، اے باز بلندیں چیزے۔ اشی دو معنی بیت کنت۔ یک معنی ایشے کہ یک مردمے سفر ءَ روگیں، راہے وتی گار کتا تو منی اشیارا گراں دستا اور اشیارا کشک سرا پریناں۔ دومی معنی ایشے کہ ہما مردم کہ آئی ءَ صراط مستقیم گار کتا، آئی ءَ جنت ءِ کشک گار کتا، آئی ءَ خدا ءِ راہ گار کتا، من لوٹاں کہ آئی ءَ را ہما راہ ءَ بیاراں، پیش بداراں اور ہما کشک ءِ سرا آئی ءَ را بپریناں۔ اے ہما کارے کہ ایشی ءِ واسطہ خداوند ذوالجلال ءَ دنیا ءِ توکا 1,24,000 نبی دیم داتا۔ آ ہمے کار ءِ واسطہ دیم داتگے کہ مخلوق خدا ءَ را صراط مستقیم ءَ را پیش بداراں۔ ہر شخصے کہ خدا ءِ پیداشتگیں صراط مستقیم ءَ چہ بغیر دگہ راہے وتی واسطہ اختیار بکنتیں، آ گمراہ انت۔ خداوند ذوالجلال ءَ وتی آخری نبی جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءَ را ہمے راہ ءِ سرا چلائینگ ءِ واسطہ ہمے نبی ءِ زبان ءَ چہ اعلان کنائینتے۔ قرآن ءِ توکا کہ اے منی نبی تو اعلان بکاں چی؟ هذه سبيلي أدعو إلى الله، قل هذه سبيلي أدعو إلى الله۔ منی راہ اور منی کشک اش انت اور من شمارا دعوت دیاں، توار جنگایاں، کجا نیمگا؟ خدائے نیمگا توار۔ أدعو إلى الله، خدائے نیمگا من شمارا توار جنگا۔ اے ہما کشکے کہ اگر شما اے کشک سرا قدم ایر بکنتاں، شما سیدھا رویتا خدا تک رستا۔ عزیزان محترم، ہر راہے کہ مردمارا خدا تک برسینی، مقصود تک برسینی، تچکیں راہ ہمائیں، اور ہرچ راہے کہ ترا تی مقصود تک نہ رسینی، ترا خدا تک نہ رسینی، آ صراط مستقیم نہیں، آ صحیح راہ نہیں۔ لہذا پمشکا سعدی علیہ الرحمہ گوشی، گوشی خلاف پیمبر کسے راہ گزید، خلاف پیمبر کسے راہ گزید، کہ ہرگز بہ منزل نخواہد رسید، کہ ہرگز بہ منزل نخواہد رسید۔ ہمے سبب ایں کہ نماز توکا پنچ وقتا کہ ما نماز وانیں، دستاں بندیں، سورہ فاتحہ وانیں، اخیرا دعا لوٹیں، چے گوشیں؟ اهدنا الصراط المستقیم۔ اے اللہ، مارا تچکیں اور سیدھیں کشک سرا، اے اللہ، مارا ببر۔ سیدھیں کشک سرا۔ ہنی دنیا ءِ توکا باز کشک، باز راہاں، اور کمال ہمیشی کہ ہر کسی ءَ جست بکا، آ گوشی منی راہ تچکیں تو دگرانی غلط۔ کس نہ گوشی کہ منی دوگ کہ استاں ترپشاں۔ ہر کس گوشی کہ منی شیر و منی دود کہ استاں وش۔ نی گڑا مردم چتو در بگیجی سیدھیں راہا، چتو مردم خدائے کشکارا در بگیجی؟ تو اللہ وت ہمدا سوج داتا، پدا دیمے آیتا بوان بچار، اللہ ترا سوج داں کہ ہر کسی ہبرا گوش مدار، تچکیں راہ کجامیں، سیدھیں راہ کجامیں؟ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ اے اللہ، منا ہما مردمانی کشک سرا ببر کہ آ مردمانی سرا شپ روچ تئی انعام و اکرام اور رتکگ۔ آ مردمانی کشک سرا منا مبر کہ آیانی سرا تئی غضب نازل بیتا، لاتے تو سور بنائینتگاں، لاتے تو اولڑی بنائینتگاں، لاتے تو زمین توکا غرق کتگاں۔ ولا الضالین، اور نا ہما مردمانی کشک سرا منا ببر کہ آ راہ رداں۔ گاہی گوشاں کہ حضرت عیسیٰ خدائے چکیں، لاتے گوشاں حضرت عیسیٰ خدائے جندیں، معاذ اللہ۔ تو اے کجام مردماں کہ اشانی سرا تئی انعام بیتا، تئی اکرام بیتا، تئی نعمتانی اور اشانی سرا رتکا، آئی ءَ را خود اللہ قرآن توکا دگہ جاگہ فرمائنی، فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين۔ ہما مردم کہ آیانی سرا خدائے انعام نازل بیتگاں، آ فرمائنیتے کہ چار جماعت۔ من النبیین، یکے نبیانی جماعت۔ نبیانی کشک کہ استے صراط مستقیم۔ دومی صدیقانی جماعت ہے۔ ہما کس کہ آیاں نبیانی تصدیق۔ اے کوشانا گڑا من نشتگ ہر روچ پچ جتگ۔ دوتکگ اتاں۔ اور اے اللہ، من زاناں اے دنیا ءِ انتظام ءِ سنبھالگ ءَ ترا فرصت نہ رسی کہ تو وتی گدان ءَ بشود۔ تئی گد ضرور میلا بیا۔ من چار پساں سنبھالگ ءَ آں، منی پچ چو جونا ءَ، من شودگ ءَ ٹیم نہ رسی۔ اے بلاہیں کارخانہ ءِ دنیا ءَ تو سنبھالگ ءَ، ترا کجا فرصت رسی گد شودگ ءِ؟ من گڑا تئی گد ششتگ۔ اور اگر تئی گد کہ استیں جاگہے اگر من دیستگا کہ درتگا، گڑا ما آیانا پچ جتگا، ما آیانا دوتکگا۔ اور اے پروردگار ذوالجلال، ضرور فرصت نہ بئیگ ءِ وجہ ءَ چہ بلکہ تئی سر ءِ میداں بلکہ بوٹ ہم کپتگ۔ من تئی بوٹ ہم گندگ ءَ اتاں۔ نی حضرت حضرت موسیٰ علیہ السلام غصہ توکا اتک، گوشتی، ارے او شوانک، تو گوں کیا ہبرا ئے؟ چارتی خدائے نبی حضرت موسیٰ ایں۔ گوشی، واجہ، من وتی خدائے گوما ہبرا آں۔ گوشی، او بدنصیب، خدائے سر بوٹ کپی۔ خدا شدیگیں تو شیر دے، خدائے جان میلیں تو ہی شودے، خدائے پچ درتگاں تو پچ جنے، لبگ جنے۔ خود مسلمان ناشدا کافر شدی۔ تو اے لفظانی گوما وتارا کافر کو، چہ ایمان ءَ چی خارج۔ ایشیا کہ خدائے نبی زبان ءَ چی ہبر کہ اشکتا، پریات کنان، گریوان، زار و قطار، سرے مان دگہ یک جنگلی نیمگا دات و روگا لگے کہ خدایا من نزانتا بیتا، منا معاف کن۔ من وتی منا و شریں گپ جنگا بیتا۔ اے گریوان و فریات کنانا کہ شو اودا، اور ادا حضرت جبریل امین ایر کپی، حضرت موسیٰ علیہ السلام پیغام خدایا کاری۔ فرمائنی، وحی آمد سوی موسیٰ از خدا، وحی آمد سوی موسیٰ از خدا، بندہ ما را چرا کردی جدا۔ اے حضرت موسیٰ، مئے بندہ نشتگ ات منی گوما چونیں وشیں وشیں گپ جنگا ات، تو منی بندہ چہ منا سست و جدا کو۔ وحی آمد سوی موسیٰ از خدا، وحی آمد سوی موسیٰ از خدا، بندہ ما را چرا کردی جدا۔ تو برای وصل کردن نامدی، تو برای وصل کردن نامدی، نہ برای فصل کردن نامدی۔ ترا ما اے واسطہ دنیا ءِ توکا دیم داتا کہ ہر بندے کہ چہ منا سستا، اشانا بیار منی دروازگے دپا برسین، گوں منا دوستی۔ وموانسة الغرباء، وموانسة الغرباء القانتين۔ فرمائنتے کہ دومی چیز منا اے دوستے کہ عبادت گزاریں غریبیں مردم منا سک دوست کہ خدا ءِ عبادت کنوک بہ باں، خدا ءِ بندگی کنوک بہ باں، منا سک دوست بہ۔ سبحان اللہ، چونیں یک شریں و نیکیں ہبرے جبریل ءَ گوشت۔ مئے واسطہ جبریل ءِ اے ہبر ءِ توکا یک مزنیں درس اور مزنیں سبقے ہست، تاکہ ما بھی خدا ءَ را یاد کنوک بہ بیں اور وت بھی خدا ءَ یاد بکنیں اور ہر کسے کہ خدا ءَ یاد کنتے آئی ءِ گوما محبت بکنیں۔ آیانی قدر بکنیں، بلے توری غریب بہ باں، درتہ پچ بہ باں، لیکن خدایا را کہ یاد اصلا قیامت روچا نی خبر کپے۔ غریبی عیبے نہیں، لیکن مرچی دنیا ءِ مردمانا تو بچار، غریبی اگر وزی یکے سلام دا تو غریب علیک کس نہیں۔ اور پیسہ والے وقتی کہ دولت مندے کہ بگوزی دور اچی آئیا گندا ہمدا پاد کایاں پیسرا چرشیا کہ آ سلام بدا، اے وس دو دو دستا گوشاں، واجہ سلام علیکم، بیا واجہ ہمینگو۔ اے کئے توری بلے بے نمازی بی بی، توری بلے بدکاری بی بی، بلے ہمیں چار پیسہ کہ ہستے، آ چاریں پیسے اشی عیب چیر نہ۔ غریبیں مردمے بہ بی، توری بلے خدا پرستی بہ بی، ہچ عیبے مان مہ بی، ہمے غریبی وت یک عیبے، 15 عیب اشی پادا بند۔ لیکن اے دنیا ءِ معاملہ ایں اور قیامت ءِ روچا فرمائنی تے، یدخل فقراء امتی فی الجنة قبل الاغنیاء ب500 عام۔ فرمائنی تے کہ قیامت ءِ روچ ءَ حضور فرمائنی کہ منی امت ءِ ہما مردم کہ غریب و فقیر بیتگاں، پہ تنگی وتی دنیا ءِ روچش گوازینتگاں، لیکن خدا ءِ عبادت اور بندگی ءِ توکا مصروف بیتگاں۔ اے قیامت ءِ روچا چما مالداراں چے کہ بلے آیاں حج بھی کتا، آیاں زکات بھی داتا، آیاں عبادت بھی کتا، آیاں خدا ءِ بندگی بھی کتا، گناہ کارش بھی نہ کتا، لیکن پدا ہم اے فقیر و مسکین چرایاں چے 500 سال پیسرا جنت رو۔ زانے پرچے؟ کہ آ اوشتا ہمے مال ءِ شومے کم حساب بھی دیگ لوٹی، نہ ایشی ءَ ہچ نیست، چی حساب؟ آیاں وتی ہمے زر ءِ یبرے اے حساب ءَ بدیاں کہ تو کجا کشکا چے، کجا راہا چے کمائینتا، جائز یا ناجائز؟ یبرے ایشی ءَ اے مسئلہ ءَ اودا خدا ءِ دیما پیش بکناں، حل بکناں۔ ایشی ءَ چے کہ چٹاں نی گوشی بیا خرچ کجا کتگے، نی خرچ ءِ حساب ءَ کناں۔ ادا چے چٹاں نی گڑا گوشی بروئے جنت ءَ داخل بہ بیتاں۔ ایشی توکا 500 سال گوزی، آ جنت غریب و مسکیناں جنت ءِ توکا یک مزنیں عیش کتا نی کھایاں رسا۔ اللہ تعالی محبوب رسول علیہ الصلوۃ والسلام دگہ یک حدیثے توکا ارشاد فرمائنی، فرمائنی، رب اشعث اغبر مدفوع بالابواب لا یؤبہ بہ اذا اقسم علی اللہ لابرہ۔ فرمائنیتے کہ باز ہنچیں مردم کہ دنیا ءِ توکا غریبی ءِ وجہ ءَ چہ بیچارگانا سر ءِ شودگ ءِ واسطہ صابون ہم نے کہ بشودنت ہاکاں پر، غبار آلوداں، پچش لیگار و میلیں، غریب ءُ تنگ دست۔ مردمانی چم ءِ نظر ءِ توکا آیانا دو نائے دانگ ءِ قدا بھی قیمت نی۔ مردم اشاں ہچ حساب نہ کناں۔ لیکن خدا ءِ گورا اشانی عزت ہمینچو بازیں۔ فرمائنی کہ اگر یک چیزے ءَ دست بجناں بگوشاں اے چیز فلاں چیزے، خدا آیاں دروگ بند نہ کنت۔ اگر خاک ءَ دست پر بکناں بگوشنتے کہ اے سہرے، آ سہر بنی۔ عزیزان محترم، اولیاء اللہ، من شمئے خدمت ءَ چے عرض بکناں؟ نبی ءِ پجارگ ارزانے، لیکن اللہ ءِ دوستانی پجارگ گران۔ پرچا نبی و دعویٰ کنتے کہ من خدا ءِ نبی آں، اے خدا ءِ کتابے من ءَ داتگے، اے منی معجزہ ہے۔ آ دعویٰ کنتے، گوشی، یا ایھا الناس، انی رسول اللہ الیکم جمیعا۔ نبی دعویٰ کا، اعلان کا، گوشی کہ اے مردماں، من خدا ءِ رسول آں، منا را شمئے طرفا خدا ءَ دیم داتا درستانیگا، منی سر ایمان بیار۔ لیکن ولی کدی دعویٰ نہ کن کہ من خدا ءِ ولی آں، من خدا ءِ دوست آں۔ ولی وتارا کوشش کن کہ انگا من چیر بہ باں، ظاہر مہ باں۔ اللہ ءِ ولی کدی نہ رو سر بازار نہ گوشی کہ مرداں من خدا ءِ دوست آں۔ آ وتا چیر دیگ ءِ کوشش کنتے کہ منا کسے جاہ میاریت۔ تو نبی ءِ پجا آرگ کہ استیں مشکل نے، بلے خدا ءِ ولیانی پجا آرگ باز گران۔ آ کہ دعویٰ بکن کہ من ولی آں، بزاں ولی ئے۔ او ولایت ءِ دعویٰ بکن کہ من خدا ءِ دوستی آں، غلط گوشی۔ نی لہذا اے محنت ترا کنگ لوٹی کہ تو بہ پٹے، شواز بکنے، در بگیری۔ چو مبی کہ یک شیطانی دستا بکپے یا خبیثی دستا بکپے۔ یاد بکاں، ہرچی کہ خدا ءِ دوستاں، آ سر مو جناب رسول اللہ ءِ نقش قدم ءَ را یل دیوک نہ۔ یک سنت رسولی ءَ را بھی وتیگا یل نہ دیت۔ اے زمانہ ءِ بزرگ ہمایاں کہ نماز ءِ شکل ءَ نہ گندنت۔ بزرگ، ارے تئی مرشد پرچے نماز نہ کن؟ گوشی، اوہ، منی مرشد اے مسیت آئی جا لائق نے۔ منی مرشد نماز وانگا مکہ ءَ۔ پیغمبر نماز وانگا مدینہ ءَ چہ مکہ نہ شو۔ پیغمبر ہما مدینہ ءِ توکا نماز ونت، نہ گوشتے میں ادا نماز نہ کناں، من مکہ ءَ رواں۔ اور اے چہ پیغمبر ءَ بھی گوستا کہ نماز وانگا مکہ ءَ۔ عقل شتا مردمانی، ہوش شتا مردمانی۔ عزیزان محترم، یک درویشے یک شپے یک مسیتے آتک۔ جماعت بیتگا، مردم درو شتگ اتاں، اے کمکے دیر اتکگا، ہمدا نمازے ونتے، مسافرے ات۔ نماز وانگا رند دست چست کتاں، دعا لوٹتے کہ اے پروردگار ذوالجلال، شیراز ءَ پروش اور فلاں سوداگر و تاجر کہ ہستے، ہمائی لوگا برو، آئی ءَ را یک چکے ہنچیں ہستے کہ تو ای امانت ءَ ہمائی ءَ را بدے۔ وابا چہ پاد کئے، صبح سرا فجر نماز کا، سفر سامان ءَ بندی، سیدھا شیراز۔ ہما تاجر و سوداگر لوگا رو، مہمان بی تو ای بزرگا و ہر کس پجا کاری، ای کہ آئی مہمان بی، آئی 4 فٹ زمین ءَ چہ پاد چست بیتا کہ مرچی من خوش نصیبی ہاں کہ فلاں بزرگ منی مہمان۔ آئی واسطہ پسے کشتے، آئی واسطہ مہمانی ءَ مردمے شرے شرے لوٹائینتا، دسترخوان سرا شریک بیتا۔ سک گلے، اشی لوگ ءِ چک چوریگ درو پہ خوشی ءِ سرا، پہ گل و شادانی ءِ سرا خدمت کنگا کہ خدایا مرچی مئے واسطہ روچ کتا کہ چشی یک بزرگی قدم مئے لوگا کپتا۔ نیکیں مردما را نیکیں مردم دوست۔ خیر، وقتے کہ دعوت ما لرزگیں باریں اے چک چون۔ ہر وھدی کہ اے چک ءِ یک پادے مہ حجرہ ءِ توکا، یک پادے مہ ڈنا، چماں چست کن، وقتے کہ بزرگ ءَ چاری، ارس رچگا۔ انا تو اگر بدیے بھی آئی قیمت رسیت۔ اے ظاہر پرستی انسان، تو ظاہر سرا تی نظر ایں، باطن توکا تی نظر نیست۔ تو یک غریبے، یک امیرے، یک روچے نشتگے تا بحث کنگا اتاں۔ امیر ءَ گو، گوشی، بچار، خدا ءِ گورا مئے درجہ مستر انت چہ شمئے غریباں چی۔ گوشی، چہ پیما؟ گوشی، بچار، اللہ تعالی مارا قرآن ءِ توکا چی گوشی؟ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا۔ اللہ فرمائنتے کہ کئے کہ من وام بدنتے، بچا خدا مئے گورا وام لوٹی۔ اللہ مئے گورا وام لوٹیتے۔ تو ما بزاں مزنیں مردمے کہ خدا مئے گورا وام لوٹی، اور شما بیچارگاں، شما غریبی وجہ چی و پش کپتے۔ اے عالمیت غریبی ءَ، بلے عالمی ءَ گوشی، او نادان، وام لوٹی، بلے شمارا معلوم نہیں، وام مئے واسطہ لوٹگیں۔ سبحان اللہ، وام مئے واسطہ لوٹگیں۔ گوشی، زکاتی کشے اشانہ بدیے، خیراتی کنے اشانہ بدیے، پچاں نوک کنے اشانی ءَ بکنے، تو ما بزاں خدایا ہنچو دوستی کہ پہ مئے واسطہ شمئے گورا لوٹی۔ ہاں، تو عزیز محترم، یقیناً ہنچ۔ و ہمے پیما یک یتیم و چوریں چکے کہ آئی پت غریبی آ مو اور آئی ہمسائگ کہ استا یک مالداری آ، آئی پت بھی مو۔ اے جمعہ نی شپا ہر دو شتا وتی پتے قبر قرآن فاتحہ وانگا۔ غریب پتے قبر کہ استی پنچی خاک۔ اور آ کہ سیریں مردیا آئی پتے قبر کہ استی گنبد و کارخانہ، بلا، ہشت، سنگ مرمر، حوض، کارخانہ، سربرا چھت، بتی، بجلی۔ تو یک روچے نی ہما سیرین چکا وتی ای غریب چکارا گوشت، گوشی، ما زندگی ہم چہ شما شرتریں، ما مریں ہم چہ شما رد شرتریں۔ ما زندگی ہم بنگلیانی توکا، شما کٹکانی توکا کپتگے، ما شرین وریں، شما را سرتگ رسی، اور ما مریں ہم بچا چو پہ عزتیں۔ تئی پت ءِ قبرا را بچار کہ روچ ءِ سرا کپتا پنچ ہاک، نام ءَ ہم کسا نبشتہ نہ کتا۔ منی پت ءِ قبرا را بچار، گنبد و کارخانہ، ساہگ و آپ۔ اے چکا بیچارگا گوشت کہ اے ہبرا تو مکن کہ موتا رند شما شرترے۔ پرچے دگہ من و نزاناں، منا مزنیں علمے و نے، بلے انچو من زاناں کہ قیامت ءَ وقتی کہ سور توار کن، دانکہ تئی پت انچو بوجیانا وتیگا دیر بکن وتی سرا چے، اے اشتا دیر کن، آئی چکا کپی، آئیا دیر کن، اے چتی چکا کپی، تہ اشاں چی وتارا بگشینی بئے، منی پت چی ہمے ہاک پنچی ہاکا چی درکے، منی پت و پیسرا جنت رو، روچے تو ہی ہمے بلائیں مصیبتاں چی تی پت وتارا بکش۔ یقیناً عزیزان محترم، ہرچی کہ بوجا سبک تریں، آئی منزل جلدی رسیتی آئی۔ تو من عرض کنگا اتوں شمے خدمتا کہ حضرت جبریل امین گو کہ منارا غریبانی عبادت گزاریں غریب منا سک دوست ہے۔ پمیشکہ شب قدر وقتے کہ مردم نشتگ انت و عبادت کننت، جبریل کئے اشانی گوما دست ملائیں، مصافحہ کنت، اشانی جان پٹ چست۔ فرمائنیتے کہ سیمی چیز منارا دوستیں آ چیئے؟ معاونت اہل العیال المعسرین۔ فرمائنیتے سیمی چیز منارا اے پسندیں کہ یک مردمے تنگ دست بہ بی اور عیال دار بہ بی، عیال مزن بہ بی، منی دل لوٹی کہ ما آئیارا مدد بکناں۔ عیال باز بباں اور جند آئی کہ استے تنگ دست بہ بی، تو اشی مدد کنگے واسطہ من سک حب ناکاں۔ تو مسلماناں، اگر خدا مردمارا وسعت بباں، مردم دست کم و کشادہ بباں، تو بایدیں آئی فرض ہے کہ وتی تنگ دستیں براتانی مدد بکن۔ وتی تنگ دستیں براتانا کہ تنگ انت، اور عیالش بازیں مشکل توکا گرفتاراں، مشکل توکا وتی وقتارا گوازینگایاں، اشانی مدد بکناں اور اشانی چکانا وتی چک بسمجھنت، اشانی خدمت بکناں۔ ہر شخصے کہ عیالدار بہ بی اور تنگ دست بہ بی اور باوجود عیالداری اور تنگ دستی ایگا چہ حرام آ چی بہ بچی، حرام آ چی بہ بچی، حرام خوراک آ چی بہ بچی، سوال آ چی وتارا بداریتیں، سوال ہم مکاں، ہرچی کہ خدائے مرضی ہما ڈولیں۔ تو فرمائنیتیں کہ اے ڈولیں مردم عفیف متعفف ذو عیال۔ حضور فرمائنیتیں کہ یک مردمے کہ سوال آ چی بہ بچی، عیال دار بہ بیتیں، تو فرمائنیتیں کہ اشی جاگہ چما ادا بند کنتیں، اودا جنت رو رسی۔ شدے سر صبر کنگ ہر کسی کار نہ۔ اب صحابہ کرام بیتگاں، شد چنگو شدیگ بیتگاں، چنگو میدان جہادا اوشتاتگاں، نی وقتی کہ شدا کہ مان ترینتگاں، دیتے مانی اوشتات نہ کنے، گڑا سنگے سنگے زرتا لاپ سر بستگش۔ تاکہ میں سرین تچک بیتی۔ انگا وقتی کہ زیادہ تکلیف بیتگاں، نی کجا کئی گورا برواں، خدائے رسول دیما اوشتاتگاں۔ رسول اللہ چو چارتگا گندی کہ ایش بیچارگ شدیگ۔ چہرے چہ ظاہریں کہ شدیگ۔ جست کتگی کہ ہاں، خیر آتکگے؟ بچکندتا جست کتا رسول اللہ کہ تو خیر آتکگے؟ آیا شرم بیتا کہ من خدائے شکایتا گوں خدائے رسول گوں مکجناں۔ آیا نہ شرم بیتا کہ من خدائے شکایتا گوں خدائے رسول گوں ما بجناں۔ لہذا زبان گوں ما ہچ نہ گوشتگے، پشکش وتی چست کتا، وتی لاپش پیداشتا کہ گسرین گوں ما ہورے اور یک سنگ سر برا بست۔ صرف ہمیں چیزش کتا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتا کہ بنی صحابی وتی شدے شکایت کو، بلے زبان ہچ نہ گوشت۔ اچھا، من بھی اشارہ ہنچیں جوابے بدیاں کہ وتی غماں بے یال بکاں۔ سبحان اللہ۔ ہنچیں جوابے بدیانے کہ وتی غمانا بے یال بکاں۔ چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی سوال جواب چے کو، وتی پشک مبارکارا چست کتی، وتی شکم مبارکی پیداشت۔ ایشیا کہ چم چست کو کہ شکم رسول اللہ را چارے، تے گندی کہ منی واجہ چہ منا زیادہ کہ استے شدیگ ترے، منی لاپ سرا یک سنگی بستا اور منی رسول لاپ مبارک سرا دو سنگ بستا۔ وتی شدی بے یال۔ اور پدا شو گویا جہاد توکا مشغول بی، عزیزان محترم۔ اے ڈولا گویا کہ خدائے بندہاں وتی حالت گوازینتا دنیا ءِ توکا، اور لہتے مردم بیتگاں اصحاب صفہ۔ آیانی توکا یک شخصے بیتا حضرت ابو ہریرہ صحابی، نام مشہور ہے آئی۔ آئیا خود بیان کو کہ یک روچے ما سک شدیک اتیں، مارا پرچہ اشانی گزارہ گزر بسر بیتا، ڈنا چہ مردمیا صدقہ خیراتے آرتا پیغمبر داتا، اور پیغمبر ہمشانا داتا۔ منارا شدا دے، من چارا نی من برداشت کت نہ کناں۔ دو سئے بیل گوست، ہچ نہ رسے۔ یا اللہ، نی من دگریا سوال کنگ ہم من دوست نہ، من چون بکناں؟ گوشی من شت و مسیتا چہ در اتکوں، کشک سرا نشتوں۔ کشک سرا من نشتوں، من گو ادا چہ یکی گوزی، منی حالا گندی، وت زاں کہ شدیکی، بلکہ منارا چیزے نان بداں۔ حضرت ابو ہریرہ فرمائنی، من نشتگوں، من چاراں، منی دل وش بی، من چاراں کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیداگیں۔ من گو اے سخی پیداگیں، مرچی اچے منا چنڈے نان دنتے۔ لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سر مبارک چو جہلت روگا، انگو رانگو نچارتی۔ ابو ہریرہ دیما چی گوست، بلے چو نچارتی کہ ابو ہریرہ اوشتاتا، پرچے اوشتاتا، سر جہلت روگا وتی خیال توکا۔ حضرت ابو ہریرہ دی کہ یہ روگا نی گوزی، چون بکناں؟ چتو ایشی وتی نیمگا متوجہ بکناں؟ گوشی، یا ابا بکر صدیق، اے ابو بکر صدیق۔ چارتی، او ابو ہریرہ تو ئے؟ جی واجہ منا۔ خیر تو منا توار جا؟ گوشی، نی شما چی بہانہ بکناں؟ مو توار وجہ۔ منی مقصد ہے کہ بلے منا چاری، منی حالا بچاری۔ نی من کہ جست کو کہ تو چی ابو ہریرہ خیر؟ گوشی، من گو واجہ دوشی رسول اللہ گندے پلا حدیث بیان کو نا، یہ حدیث منی سمجھا نیت کا واجہ چی گو؟ حبری من دلیل۔ گوشی، او یہ حبر و پیغمبر وار زانے تو سرپد نبی تگے، یہ حبر مطلب و ایشی۔ ہاں، اچھا واجہ من سرپد نبی تو۔ السلام علیکم آشو۔ منا حدیث مطلب یہ سر جست کو۔ من گو منا بچاری چنڈے نان منا بدن، یہ واجہ سمجھے زنا واقعی من مسئلہ سرپد نبی تو، منا سرپدی کو شو۔ پدا نشتوں چم دو دو کنگا بارے کئے کئے۔ چارا حضرت عمر فاروق پیداگیں رضی اللہ تعالی عنہ۔ من گو یہ واجہ کہ ہستے منا رسید دیتا۔ من چارا یہ واجہ بھی سر جہل روگے، آ انگو رانگو نچارتا۔ خدا حکمے کہ وقت راہ روے سر جہل کبو۔ عزیزان محترم، من دی کہ اے واجہ ہم گوزگے تو من گو یا عمر ابن الخطاب۔ چمی چست کرتا گوشی، ابو ہریرہ؟ من گو بلے واجہ منا۔ خیر ہے؟ من گو یک مسئلہ یہ ما آرتگوں واجہ بیان کو منی سمجھا نیت۔ تو من سمجھائے نہیں۔ گوشی کجا مسئلہ ہے؟ گوشی یک مسئلہ ہے، میں ایشیا پیش کو، ایشیا بھی کوئی وارزانے۔ یہ اے ڈولے۔ من گو ہاں، چہ من سرپد نہ بیتو۔ بی بی سلام علیکم، بی بی شو۔ گو ابو ہریرہ مرچی ترا شد برابر نہ۔ ای واجہ یکے سرپد نبی، تی چہرہ نچاراں، تی لنٹاں ہشکینا نچاراں، تی زردی نچاراں چہرہ گا کہ یک ابو ہریرہ چو بزگے۔ بلند بلے بچار قسمتا وتی بارے، ہرچی کہ خدائے مرضی۔ من چاراں تا سیمی مردم کئیں پیداگیں، چماں من چست کناں، من چاراں دوئیں جہان سردار محمد پیداگیں صلی اللہ علیہ وسلم۔ پیداگیں بلے چمودا چہ چم منا سکاں بچکندانے پیداگیں۔ سبحان اللہ۔ انچو کہ رسیت، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابو ہریرہ؟ من گو جی یا رسول اللہ۔ گوشی منی گوما ہمراہ بے برے۔ ما ہمراہ بیتوں۔ برتے منا وتی حجرہ توکا شو، بیبیانا جستی کو کہ چیزی ہستے مرچی؟ پیغمبر لوگا بھی گاہی بیتا، گاہی نہ بیتا۔ چیزی ہستے؟ گوشی ہو، ہمسایگ لوگا چی یک کاشی شیر اتکا۔ من تئی واسطہ ایر کتگاں۔ گوشی بدیش منا۔ شیر کاشی ء زیری کئے ڈن ء حجرہ ء توکا۔ گوشی ابو ہریرہ؟ من گو جی واجہ۔ گوشی کاشی شیر مارا رستا۔ تو چشکاں تو برو مسیت ء درستیں طالب ء توار۔ من وتی دلا گو اینچکیں کاشی ایشی شیراں من سیر نہ کناں۔ راہ سرا من نشتگوں، کشک سرا من نشتگوں، چم منی دو دو کنگا، شدیکا ما۔ واجہ گوشی برو طالباں درستاں توار بجن۔ ای طالباں توار جنئے، ای مشکلیں مسئلہ بی، بلے خیر، جی واجہ رواں توار جن۔ شتو مسیتا، بیائے ابا طالباں بیائے، چیا واجہ لوٹتا شمارا۔ شی درو بیچارک شدیک تا نا، رکتی اتک۔ نی من گو شاید کہ رسول اللہ پیسرا منا دنتے کہ پیسرگی شدیکو منا، کہ تو وتی بارا بگر رندا دگراں دیاں، گڑا منا کہ رسی گڑا من وتی